یکی تره نه یه نی با 2 گراییه نه 2 گراییه او چند نه بس میمایی نمینم ساو کره او ها؟ هوا خوشه نه غایی نه مارو یه سرش باشه Çok hoşlandım bak. Çok güzel. أنا لا بيع ما Bilmiyorum sana. هي يبغى شو تعمل Buona خاکریه ده مراسم نگاه. مش کوسو. ایشا. ایشا. بله. باشه نزی. يا وانا كنا نعم اونا سیخیه. أين دي لكن وانو. يواش ميا أكو كيارا لبني ولا كو تابور شنوني اوری هنا. یا قرمه چنا. گوشتا؟ قرمه. نه چی اولشه؟ چی؟ نه گرفته ماهی اجرا بکنیم نتیم بیری کافیست؟ آیا چیز؟ خواه یا در ناشت یا نرش نیمن This cover man. یا مخبوی یا گنه بخور. منم
بیا درست کن بیا ای تارا بدنم برا اکشن اینجا کوست Vamos a ver. چای عمقش اینقدره. Plumbo. E aqui terá. نه یه نی Ma dove la via? E dove lo ho ucciso? نه بس میمایی نمینم سا کجا او؟ ها؟ هوا خوشه نه غینا مارو نه سرش باشه Sto facendo abbastanza. نه دم جوجو ثانی مانگا بعدم بگیر. خودش میتونه حرکت کنه.